الجادل أم العيون الناعسة النجل، يا ويلي من الله أوعدها ولو فيتها، أجي شمال الرياض وكل ما أجي عجل عجل، وأقول بمرها وارجع ما مريتها، أخطيت في حقها واصبحت منها خجل، لو أطمع بعذر يرضيها ترضيتها، ما عاد عندي عذر لقلت قال الدجل، يا ليت فرصة مجيك ما تحريتها، كم مرة دمعها من ناظرها دجل، من كثر ما قلت باجيها ولا جيتها، ما قفيت عنها ولا عنها قصرت الرجل الرجل، أتعبت الأقدام لكن ما تحليتها، لكن ناذر على رقبتي وكلمة رجل، كلمة رجل يعني اللي أعطيتها أعطيتها، إني لا جيها لا جيت إلا النجانا الأجل الأجل، وإن كان ما جيتها تبكي على ميتها، وإن كان ما جيتها تبكي على ميتها، وإن كان ما جيتها تبكي على ميتها. الجادل أم العيون الناعسة النجل، يا